أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. سامعین محترم، بھائی خاموش ہو جاؤ، بہت بہت شکریہ، جزاکم اللہ خیر فی الدنیا والآخرہ. خاموش ہو جاؤ. مولانا ابو بکر معاویہ صاحب ماشاءاللہ بڑا جاندار شاندار خطاب فرما چکے تھے. مولانا امیر عبداللہ صاحب بڑی جاندار شاندار گفتگو فرما چکے تھے، اور انشاءاللہ الرحمٰن میرے تو بعد مولانا محمد یوسف مسروری صاحب علی شان خطاب فرمان والے نے، مولانا محمد اسماعیل عتیق صاحب کا بیان ہو چکا ہے. حضرات توجہ نال چند باتاں سماعت فرما دے. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کوئی گل نہیں، کوئی کھاؤ کھاؤ کھانا بیان ہو رہا ہے، اس طرح صحیح نہیں بیان ہو رہا ہے، تو وہ تقریر چھڑنی مناسب نہیں. تسی کھائی جاؤ، ابھی سوچنے سے کھاؤ کھاؤ، نالے کھائی جاؤ، نالے سنو، نالے ثواب لگو، نالے انشاءاللہ پیٹ بھر جائے گا کھانے نال، نالے نیکیاں دے نال چولیاں بھر جان گیا انشاءاللہ. بسم اللہ الرحمن الرحیم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا، من قرا قل هو الله احد، جس بندے نے قل هو الله احد اس سورت کو تلاوت کیتا، عشر مرات، دس مرتبہ، جنہیں اس سورت کو تلاوت کیتا دس مرتبہ، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، بن اللہ لہ بیتن فی الجنہ. کائنات رب جڑا ہے، کائنات دا بادشاہ، ساری کائنات دا شہنشاہ، ساری کائنات دا الہ، اللہ اس بندے واسطے جنت وچ ایک مکان بنا دیندے نے. جس بندے نے دس واری قل ھو اللہ احد اے سورت پڑھیا کرو، ہر روز دس دفعہ اس کی تلاوت کریا کرو. ایک حدیث پاک اور تو سنا، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، جڑا رات کو سون تو پہلا تین مرتبہ سورت الاخلاص کی تلاوت کردا ہے، بسم اللہ الرحمن الرحیم قل ھو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، اللہ کریم اس نو سارا قرآن پڑھن دا ثواب عطا فرما دے. تین مرتبہ جن نے رات نو سون تو پہلے اس سورت نو تلاوت کیتا. میرے عزیزو، قرآن پاک وچ اللہ کریم نے اور ایک بات فرمائی ہے، فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ تہاڈا الہ ایک لا الہ الا هو الرحمن الرحیم. فرمایا کلے الہ ہے، اودے تو سوا کوئی الہ نہیں. اور قرآن پاک اور ایک جگہ تے اللہ کریم نے فرمایا، قیامت دا دن ہوئے گا جدوں رب ذو جلال فرمان گے، لمن الملک اليوم
اج دے دل دا سوال شریف دی اے کوئی جواب نہیں آئے گا رب کائنات فرمان گے للہ واحد القہار اس اللہ کلے دی بادشاہی اے میرے عزیزو اور میرے بھائیو حضرت یوسف علیہ السلام اس بات دا تصدیق اٹ کرو جی اگے ٹھیک سی اگے واہ صحیح تیز نہ کر حضرت یوسف علیہ السلام جیل دے اندر آواز کر رہے نے جیل دے اندر یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار ما تعبدون من دونه الا اسمان سمیتموها انتم وآباؤكم ما انزل الله بها من سلطان یوسف علیہ السلام واز کر رہے ہیں جیل کے اندر اپنے جیل والے ساتھیوں کہہ رہے ہیں میرے دوستوں اور جیل والے یہ دسو بہتے علاوہ نو پوجنا بہتر ہے یا ایک الہ دی پوجا کرنا بہتر ہے میرے دوستو اس مالک کلے دے نال محبت کرو پیار کرو جس طرح مولانا ابوبکر معاویہ صاحب بیان کر رہے سن نا میرے پاک پیغمبر علیہ السلام کو رب نے اعلان کروایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین میرے مصطفیٰ علیہ السلام اعلان فرما دیو بے شک میری نماز میری قربانی میرا زندہ رہنا اور میرا دنیا تو رخصت ہونا اللہ دی خاطر ہے للہ رب العالمین اس کلے اللہ واسطے بھی میرے عزیزو وہ اللہ کلہ اتنا مہربان ساری کائنات دا بادشاہ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير میرے برادر محترم مولانا محمد یحییٰ یزدانی صاحب حفظہ اللہ تعالی اللہ علیہ صحت عطا فرمائے بڑا تعلق قرآن پاک سنا دے رہے اور میرا چھوٹا ویر عبدالقدیر صاحب ماشاءاللہ علماء نال خطباء نال بڑی محبت اور محمود بوٹی والے بڑا علماء دا قدر کر دے رہے اور میں تہاڈا جذبہ ولولہ ذوق شوق دیکھ رہے ہاں الحمدللہ اجے قصوری صاحب دا بیان ہے مگر تسی اس قدر بیدار ہو اور اس قدر ہوشیار ہو میرا یقین ہے کہ فجر دیاں اذانہ تک سنن لئی تیار ہو تو میرے دوستو اور میرے بزرگو اللہ کریم نے میرے مصطفیٰ علیہ السلام کو اعلان کروایا تھوڑو اعلان فرما دیو اللہ جنو چاہے عزت عطا فرمائے جنو چاہے ذلت عطا کرے جنو کو چاہے حکمرانی کھولوے جنو چاہے حکمرانی عطا فرما دے کیونکہ اللہ ہر شے تے قادر ہے اللہ ہر شے تے قادر ہے وہ قدیر ہے اور انہوں نے ایک اور جگہ تھے اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدیر الذی خلق الموت والحیاۃ ليبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور فرمایا میں بادشاہ ہاں فرمایا میری ساری کائنات میری بادشاہی ہے میرا کنٹرول ہے میں جو چاہاں کرا اور قرآن پاک رب نے ہونے کی جگہ پہ فرمایا میرے اسٹیج کو بزرگا نے آڈر کیتا ہے آیات قرآن پاک دیا بہت سنانی ہے میرا بڑا دل خوش ہویا ہے یا اللہ اجے ایسے لوگ زندہ نے اجے ایسے حضرات زندہ نے ایسے احباب زندہ نے ایسے افراد زندہ نے جو کہیں گے نے سانو قرآن زیادہ سناؤ
پاک پیغمبر علیہ السلام دے فرمان زیادہ سناؤ سانو اللہ دی توحید سناؤ پاک پیغمبر علیہ السلام دی حدیث سناؤ میرے دوستو اے بہت بڑے اعزاز دی بات ہے بسم اللہ الرحمن الرحیم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا مالک کائنات فرماتے ہیں بابرکت ذات جنہیں فرقان مصطفی علیہ السلام نے ذات تے نازل فرمایا جڑا قران تسی سنن واسطے آیا میں پوچھنا فلک دے تاریاں کیا بہارا میں پوچھنا فلک دے تاریاں لوکی سو گئے تسی کیوں جاگ دے ہو چمک چمک اسمان دی بنے زینت چوک چوک کے تھلے کی چاک دے ہو مینوں آکھیا فلک دے تاریاں نے ساڈی پیش دراں جان دیے بس چلے محمود بوٹی آ جائیے آ جائیے منظور آ جائیے جتھوں آواز قرآن دی آندی ہے بہت بڑے احساس کی بات ہے کہ تسی قرآن پاک حدیث پاک سن رہے ہو میں حاضری لوان واسطے میں پروگرام تے پسرور گیا سا اتو تہاڈی خدمت دے اندر ہن مینوں حاجی عبدل قیوم صاحب سمیع اللہ صاحب اور پیر ضیاء الرحمان صاحب بار بار فون کر رہے ہیں کہ جلدی پہنچو میری حاضری لگ گئی ہے السلام علیکم